عليكم ورحمة الله. أقسم بآيات الله واللي ما أشوفه لا يصوم ولا يزكي ولا يصلي تراويح ما يكون خير. أقسم بآيات الله ما يكون خير والله. فصلوا أحسن لكم نصيحة، يعني ترى بصفق اللي ما يصلي إن شاء الله بإذن الله. لكن اللي من المحل هذا اللي جنبي هنا. بسم الله. فمان الله. تبغون شيء؟ ما تبغون ها؟ مع السلامة. بروح الصلاة أصلي تراويح يا حيوانات يا حقايق. إذا ما أشوف يصلي تراويح يا وين. الله.